فلاڻو ٻانهو او جنهن سان مان رب پيار ٿو ڪيان، اوهان به ان سان پيار ڪيو. او منهنجي پرينء جا پروانا، پيرن جي پير دستگير جي يارهينء ۾ اچڻ وارو ڪاٿي بغداد شريف آ، ڪاٿي پيرن جو پير بغداد ۾، اوهان ته نوابشاهه جي ويجهو، او پرينء جا پروانا، ڪاٿي بغداد آ، ڪاٿي فقيرن جو هي ڳوٺ، واهه سهڻا دستگير، بغداد وارو بغداد ۾ آ، عاشق هتي دستگير جا نعرا ڀيڄ، دستگير جا نعرا پيا لڳن. الا پوء تو اسان پاڻ پيار ٿورئي ڪيو آ، رب ڪريم توهان اسان جي دلين ۾ پاڻ ان پيارن جو پيار ڏنو آهي. ڏاڍيان ته ڀيڄ دستگير جو. هاڻي رب ڪريم پاڻ ٿو فرمائي ته مان پنهنجي پيارن ٻانهن جي محبت دنيا وارن جي دلين ۾ عطا فرمائيندو آهيان. هاڻي پوء رب ڪريم محبت ڏي، شان رب وڌائي سڙي وري اڄوڪو مولانا. بابا الله وارن ڏي نه وڃو، نه وڃو، نه وڃو، نه وڃو. بس ڊائريڪٽ الله کان وچ ۾ ڪو به وسيلو نه وٺو نه وٺو نه وٺو نه وٺو. پوء چوي ته دنيا ۾ وسيلي کان سوا تون هلي ڪيئن سگهندين؟ توجه آهي؟ پوء چوي نه الله کان سوا ٻئي ڪنهن جو وسيلو نه وٺو. پوء چئي ته بابا هتون جو نوابشاهه وڃي ٿو ته گاڏيء جو وسيلو ڇو ٿو وٺي؟ مهرباني ڪري پنڌ وڃ. بيمار ٿو ٿئي ته ڊاڪٽر جو وسيلو ٿو وٺي. بابا شفا ڏيڻ وارو ڪير آ؟ چئو الله. شفا ڏيڻ وارو ڪير آ؟ ڪير آ؟ ملا پاڻ به چوندو آ شفا الله ڏيندو آ، الله وارن ڏي ڇو ٿا وڃو؟ پوء چوي نه الله وارن ڏي ڇو ٿا وڃو؟ پوء چيس تون ڊاڪٽر ڏي ڇو ٿو وڃين؟ ڏاڍا سبحان الله نٿا چئو؟ مولا ڊاڪٽرن ڏي جو وڃي ٿو ڇا جي ڪري؟ يار فلاڻي ڊاڪٽر جي هٿ ۾ وڏي شفا آهي. پوء تنهنجي دل کي تالو لڳي ويو، پوء جيڪو انگريز جي فارمولي تي هلي، ان جي هٿ جي شفا توکي نظر اچي ٿي، پوء جنهن کي رب ڪريم پنهنجو مقبول ٻانهو بنايو آ، ڇا ان الله وارن جي شفا توکي نظر نٿي اچي؟ سبحان الله واه واه سبحان الله. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو ڪر. ان جي ڪري ته منهنجي رب ڪريم فرمايو، سبحان الله چئو ته مان عرض ڪيان. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، سبحان الله ته چيان. هن ڪنڊ پويان هي قسم کڻي آيا آهن جا نه ڳالهائينداسين. اڄ سڀ رک ٽوڙيو اڄ دستگير جي ياريء مان جهول رحمت سان ڀريو. اڄ تار مان ٻيڙو تريو. منهنجا مٺا تنهنجي ڪري. غم درد ويا وارو وريو. منهنجا مٺا تنهنجي ڪري. الله تعالي جي ذات بابرڪات فرمايو. يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. او ايمان وارو! رب ايمان وارن سان مخاطب آهي. ڪنهن سان؟ ايمان وارن سان. ٿورو آواز صاف ڪري دادا. ايمان وارن سان. او ايمان وارو! مان الله جي ذات کان ڊڄو. مان الله جي ذات کان ڊڄي ڪري منهنجي. سڄن ٻانهن سان وڃي گڏ گذاريو. سبحان الله. ڀلا ٿو چوي نه وڃجو، نه وڃجو. رب ٿو چئي او ايمان وارو توهان وڃو بي ايمان نه ويندا. واھ سبحان الله. جيڪو چوي الله وارن ڏي نه وڃو، چي ته ادا چڱو ٿيو ظاهر ته ٿي پوي، او تنهنجي لا رب جو حڪم ناهي. رب ٿو فرمائي يا ايها الذين آمنوا او ايمان وارا، رب ايمان وارن سان مخاطب آ، او ايمان وارو مان الله جي ذات کان ڊڄو، منهنجي سڄن ٻانهن سان وڃي گڏ گذاريو. ڪنهن کي حڪم آ؟ چئو ڪنهن کي حڪم آ؟ ڪنهن کي حڪم آ؟ ايمان وارو. بابا جيڪو ايمان وارو آهي، جيڪي پاڻ ۾ شڪ آ اهو نه ڳالهائي، جيڪو ايمان وارو آهي، جنهن جي هٿ ۾ دستگير جي دامن آ، اسان کي پڪ آ ته اهو ايمان وارو ان کان وڌيڪ ٻيو ڪيئن ٿيندو؟ جيڪي آهي سو چوي، ڪنهن کي حڪم آ؟ ايمان وارو، او ايمان وارو! مان الله جي ذات کان ڊڄو، منهنجي سچن ٻانهن سان گڏ گذاريو. هاڻي جيڪي الله وارن وٽ آيا، او نسبت الله وارن سان جي رکي، الله کان به اهو ان جي دل ۾ الله جو خوف به آيو، اهو ايمان وارو به بنيو. او جيڪي الله وارن جي در تي نه آيا، انهن جي دلين ۾ الله جو خوف به ڪونهي، اهي ايمان وارا به ناهن. معلوم ٿيو ايمان به الله وارن جي در تان ملندو آ ته رب جو خوف به الله وارن جي در تان ئي ملندو آهي. پوء تڏهن ته چوندا هئا اڄ ياري آهي دستگير جي، چئو منهنجي پيرن جي ير پير جي، مرشد روشن ضمير جي، اڄ ياري آهي، اڄ ياري آهي پير جي. او منهنجي پيرن جي ير پير جي، مرشد روشن ضمير جي، اڄ ياري آهي دستگير، چئو ته سهي نه، اڄ ياري دستگير جي، او منهنجي پيرن جي ير پير جي، مرشد روشن ضمير جي، اڄ ياري آهي دستگير جي. او منهنجي پيرن جي پير دستگير جا پروانا، اڄ ياري به دستگير جي آ ته شان به دستگير جو هلندو. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. بابا اهو ٿڪيلن وارو نعرو نه ٻڌايو، عاشقن وارو نعرو. منهنجا مولا جيڪو هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو ٻڌائي ان کي هن مهيني ۾ مديني جو ديدار نصيب فرمائي. او منهنجي پيرن جي پير جا پروانا، هي اهو پيرن جو پير دلبر دستگير آ، جيڪو ڄمندي ڄام آ، جيڪو ڄمندي، ڳالهايو نه پيا، ڄمندي ڄام آ، قربان وڃان اما جيجل جي پيٽ مبارڪ کان دنيا ۾ تشريف فرما ٿيا، منهنجي دستگير جو ابو به ڪامل آ، اما به ڪامل آ، هي اهو ابو تقويٰ وارو جنهن سڄي زندگي جهاد ۾ گذاري، جنهن سڄي زندگي او محبوب جي دين تي گذاري، اما اها ئي جيڪي راتن جون راتيون مصلي تي بيهي منهنجي رب جي عبادت ڪندي، واهه پيرن جي پير دستگير جي مقام تان قربان وڃان. او اما به پاڪ آ، ابو به پاڪ آ، ابو. حسني اولاد مان آهي. اما حسيني اولاد مان هيڏي نهاريو، جڏهن اهو حسني حسيني خون پاڻ ۾ مليو آ، ان مان تو اسان جو لڄپال پيرن جو پير دلبر دستگير آيو. ڀلي ڄايون مائرون سنديون صالحن محشر جي ميدان ۾ تني ڏاج ملن خدا ٻين ويچارين ته اوجاڳا ئي اجايا ڪيا. ان امڙين کي رب ڪريم ڏاج ڏيندو جنهن قلندر شهباز جهڙو جوان ڄڻيو، جنهن حضرت ڀٽائيء جهڙو جوان ڄڻيو، جنهن سچل سرمست جهڙو جوان ڄڻيو، او جنهن روضي ڌڻي جهڙو جوان ڄڻيو، او انهن امڙين کي ڏاج ملندا. جي حق باهوء جهڙو جوان ڄڻيو، ان امڙين کي ڏاج ملندا. جي مهر علي سرڪار جهڙو جوان ڄڻيو، وادا ان امڙين کي انعام ملندا. جي ديس سوء واري جوان مرشد محمد عاشق علي شاهه جي ان امڙين کي انعام ملندا. پوء جنهن اما پيرن جي پير دستگير جهڙو جوان ڄڻيو، ان اما کي انعام ڪونه ملندا. پوء جنهن حسن مير حسين جهڙا جوان ڄڻيا، ان اما سچي خاتون کي انعام ڪونه ملندا. هٿ مٿي کڻي ته ڀيڄ دستگير جو نعرو چئو. پوء ان اما کي انعام نه ملندا، جنهن نبين جي سردار جهڙو جوان نبين جو امام ڄڻيو. اي انڌا پليت چوندا اٿو ته ابو اما مصطفيٰ جو جيڪو آ اهي جنتي نه آهن. اڙي انڌا! الله تعالي حضرت يونس عليه السلام 40 ڏينهن مڇيء جي پيٽ جي اندر رهيو. الله تعالي فرمايو، ان مڇيء جي نسبت منهنجي پياري نبي يونس عليه السلام سان ٿي آ، مان قيامت جي ڏهاڙي ان مڇيء کي انساني صورت ڏئي ڪري ان نبيء جي نسبت جي ڪري مان رب ڪريم ان مڇيء کي جنت عطا فرمائيندم. او پرينء جا پروانا، دستگير جي ياريء ۾ اچڻ وارا، يونس عليه السلام جي 40 ڏينهن جي رهڻ جي ڪري اها مڇي جنت ۾ وڃي سگهي ٿي. او جنهن پيٽ مبارڪ ۾. نو ساڍا نو مهينا منهنجو دلبر نبي رهيو آ. ٻڌايو ته ان مصطفيٰ جي اما جو شان ڪيترو نه اعليٰ هو. تڏهن ته ڪنهن عاشق چيو نه محبوب جو شعر چئو ته مان ٻڌايان. دل چوي ٿي؟ جي سائين جي سبحان الله. جنهن جي دل نه ٿي چوي اهو هٿ مٿي ڪري. ڀلا سائين ڀلا. بٽن کان هٿ کڄي ويو سائين. ڀلا سائين ڀلا. ها سائين. تنهنجا پاڙي جا ڪري ته پاس ڪرندي. هل ڀل ته شريعت ۾ به معاف آ. ڀل جنهن جي دل چوي ٿي ته هٿ مٿي کڻي ڀيڄ دست. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٿي، جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٿي، جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن لکين چنڊ گڏ ڪجن، ڀلي ميدان ۾ اچن پرينء کي سڀ اهي پڄندا ڪٿي ڪٿي. چئو حسين. حسينن جو حسن ڪيو ڪل ڪئي ڪٿي جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. توجه آهي ته مان شعر عرض ڪيان. سبحان الله بيس بيس. هاڻي هي شعر جيڪو آ عاشقن جي لاء، هاڻي محبوب جا پروانا ديوانا هن لفظن تي سبحان الله چوندا، ٻين تي پابندي آ. سبحان الله. عاشق جيڪي محبوب سان پيار ٿا ڪن، هن لفظن تي اهو سبحان الله چوي. لفظ ٻڌو عاشق ڇا ٿو چوي، ڇا ٿو چوي، ڇا ٿو چوي. دنيا ۾ ڪو اهڙو چهرو آيو ئي ناهي، خدا پاڪ اهڙو سهڻو ٺاهيو ئي ناهي. هٿن کي مٿي ڪري سبحان الله چئو. محبوب جهڙو دنيا ۾ نه ڪو ڄايو آهي. هي ملو اٿي چوي نبي مون جهڙو آ. اڙي انڌا، توکي پگهر اچي ته تنهنجي پگهر ۾ ڌپ اهڙي ٿئي ڪوئي ويهي نه سگهي. منهنجي دلبر نبيء کي پسينو اچي ته علائقو خوشبوء جي هٻڪار ۾ ڀرجي وڃي. ٿورو اڃا آواز صاف ڪريس. هي مانيٽر توکي رکڻا ها هيڏانهن. وري الائي مائيڪل کي ڇا ڪندو. جيتري توهان ڊلي ڪندا رهيا توهان جو آواز بلڪل نه نڪرندو، آواز ويهي ويندو. نه نه صحيح آهي هتي ته صحيح ٿو هلي پيو. مون کي چئو مان پنهنجي سيٽنگ تي نه نه تنهنجي سيٽنگ تي هلياسين ته پوء جلسو وري پوء بي دفعي ٿي ڪيائون. هي لائوڊ هي هيٺ ڪرائي هيڏو سامهون رکڻا ته ڪجهه هاڻي ڪنن ۾ پويون آواز ڪاڏهون اچي. ڏاڍيان سبحان الله چئو. آواز صاف رکيس بس آواز کليل رکيس وڏي مهرباني. ڏاڍيان سبحان الله چئو. اهو شعر وري پڙهان وري پڙهان. هاڻي جيڪي ڪنجوس ويٺا آهيو نه، اهي پنهنجي زبان جا تالا کولي ڪري هن لفظن تي وري سبحان الله ٻڌو لفظ ٻڌو. دنيا ۾ ڪو اهڙو چهرو آيو ئي ناهي، خدا پاڪ اهڙو سهڻو ٺاهيو ئي ناهي. نه چاهيندو خدا، نه چاهيندو خدا، پنل آيو اسان جي پکي پکي. حسينن جو حسن ڪيو گل ئي ڪٿي، جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. سبحان الله ٿا چئو. اڳتي به شعر پڙهو. ها سائين ها سبحان الله واه واه. وري ٻيو به مووي وارو هاڻي اچي ويو. هلا ڪندو ٽيون به ايندو. ڀريو ڀلي پر ائين ٿورو ڀت ڪڍي نه پيو. ڏاڍيان سبحان الله چئو. هي وري شعر ته ٻڌو نه عاشقن جي لاء شعر آ. ڏٺو جن حضرت يوسف ڪڍيون پنهنجون آڱريون، عقل سڀ وڃائي ويٺا سٽيون پنهنجون آڱريون. پر هي ته يوسفي حسن جي ڪري آڱريون وڍجي ويون پتو نه پيو نه، پر منهنجي مصطفيٰ جو والضحيٰ جو چهرو جنهن ڏٺو عاشقن جون گردنون ڪٽجي ويون پتو نه پيو. لفظ عاشقن جي لاء لفظ ٻڌو، اڙي ڏٺو جن مصطفيٰ منهنجا مولا جيڪو سيني جو زور لڳائي دل واري رڙ ڪري سبحان الله چوي رات جو بستري تي سمهي مصطفيٰ جو ديدار نصيب فرمائي. ڏٺو جن مصطفيٰ گهوريا گهر ۽ ٻچا، بچل هئي جان سا ڏنئون ڪٽي ڪٽي. حسينن جو حسن ڪيو ڪل ئي ڪٿي. جهلڪ محبوب جي آهي مٿي مٿي. حسينن جو حسن. ڪي هڪ. هڪڙي انڌي اسان جي مصطفيٰ کي نه مڃيو ته ڇا ٿي پيو؟ اسان جي مصطفيٰ کي ته سڪل کجي جا ٿڙ به مڃيندا. اهو سڪل ٿڙ جان وارو آ يا بي جان آ؟ بي جان. اڇا اهو ايترو سمجهو ٿا جان وارو آ يا بي جان آ؟ اي هن ڪنڊ وارن تي آواز ڪونه پيو پهچي منهنجي ڪن ۾. اهو ٿڙ جان وارو آ يا بي جان آ؟ زبان وارو آ يا بي زبان آ؟ هاڻي پوء فيصلو توهان ڪيو. يار بي زبان به محبوب جي عشق جي ڳالهه اچي ته بي زبان به ڳالهائن. هتو اسان کي ته زبان به پرينء جي ڪري. عزت، رزق، روزي سڀ ڪجهه پرينء جي ڪري. هاڻي شان ٻڌو. کجيء جا ٿڙ محبوب جي عشق ۾ ڳالهائي ويهن ته پوء توهان اسان عاشق ڇو نه ڳالهايون؟ هي لفظ جيترا وڻن سبحان الله عاشق چوي.